جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف چوک کمبھاراں تے اساں موجود ہیں۔ اگر اساں محرم الحرام دے حوالے نال ڳالھ کروں تو زیارات جیڑھی ہے 10 محرم دے حوالے نال بالکل تیار ہے، کیونکہ اڄ 9 محرم دی رات ہے۔ 9 محرم کوں اسد شاہ صاحب دے ڈیرے دے اتوں زیارات جیڑھی نکلسن اور امام بارگاہ دے کول پہنچسن۔ ناظرین، تساں میری بیک سائیڈ توں ݙیکھ سڳدے ہو، بالکل زیارات جیڑھی ہے بالکل تیار ہے۔ اور اگر اساں سیکورٹی دے حوالے نال ڳالھ کروں تے پنجاب پولیس دے نوجوان اور کجھ باقی ساکوں رینجر دے نوجوان وی نظر آئن، باقی جیڑھے دیگر محکمے دے لوگ ہن، او لوگ وی اتھاں موجود ہن۔ ناظرین، بالکل سیکورٹی دی اگر ڳالھ کیتی ونڄے تو سیکورٹی دے انتظامات بالکل مکمل ہن اور کہیں وی ناخوشگوار واقعے توں نپٹݨ واسطے پنجاب پولیس دے نوجوان بالکل الرٹ کھڑے ہن۔ اور باقی جیڑھے دیگر اساں ڳالھ کروں تے 7 محرم توں گھن کے مدینۃ الاولیاء ملتان شریف وچ رینجر دے دستے، باقی آرمی دے لوگ اور 1122 دی اگر ڳالھ کیتی ونڄے، انہاں دے لوگ وی موجود ہن۔ وارڈن پولیس دے لوگ جیڑھے او وی اپݨی جیڑھی نا گشت کریندے پئے۔ ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف چوک کمبھاراں دے اتے، اور میری بیک سائیڈ دے اتے زیارت دی اگر ڳالھ کیتی ونڄے تاں زیارت بالکل اس ٹائم تیار ہے اور زیارتاں دا جیڑھا سلسلہ ہے۔